أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. با ألف زبر با، با واو پیش بو، با یا زیر بی، با بو بی. تا ألف زبر تا، تا واو پیش تو، تا یا زیر تی، تا تو تي. ثالث زبر ثا، ثا وبش ثو، ثا يازر ثي، ثا ثو ثي. حالف زبر حا، حا وبش حو، حا يازر حي، حا حو حي. خالف زبر خا، خا وبش خو، خا یا زیر خی، خا خو خی. رالی زبر را، را و پیش رو، را یا زیر ری، را رو ری. زالف زبر زا، زا و پیش زو، زا یا زیر زی، زا زو زي. طالي زبر طا، طا بيش طو، طا يا زير طي، طا طو طي. ضالي زبر ضا، ضا وبيش ضو، ضا يا زير ضي، ضا ضو ضي. فالي زبر فا، فا وفيش فو، فا يا زير في، فا فو في. هالي زبر ها، ها وبيش هو، ها يا زير هي، ها هو هي. يالي زبر يا، يا وبيش يو، يا زير يي، يا يو يي. همزة ألف زبر آ، همزة وبيش او، همزة يا زير اي، آ او اي. جيم ألف زبر جا، جيم وبيش جو، جيم يا زير جي، جا جو جي. دال ألف زبر دا، دال وبيش دو، دال يا زير دي، دا دو دي. ذال ألف زبر ذا، ذا وبيش ذو، ذا يا زير ذي، ذا ذو ذي. سين ألف زبر سا، سين وبيش سو، سين يا زير سي، سا سو سي. شين ألف زبر شا، شين وبيش شو، شين يا زير شي، شا شو شي. صاد ألف زبر صا، صاد وبيش سو، صاد يا زير صي، صا صو صي. ضاد ألف زبر ضا، ضاد وبيش ضو، ضاد يا زير ضي، ضا ضو ضي. عين ألف زبر عا، عين وبيش عو، عين يا زير عي، عا عو عي. غين ألف زبر غا، غين وبيش غو، غين يا زير غي، غا غو
غي قاف ألف زبر قا قاف واو بيش قو قاف يا زير قي قا قو قي كاف ألف زبر كا كاف واو بيش كو كاف يا زير كي كا كو كي لام ألف زبر لا لام وبيش لو لام يزير لي لا لو لي ميم ألف زبر ما ميم وبيش مو ميم يزير مي ما مو مي نون ألف زبر نا نون وبيش نو نون يزير ني نا نو ني واو ألف زبر وا واو وبيش وو واو يزير وي وا وو وي